إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ولا يمسألكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا ما لن يسألكم أجرا وهم مهتدون وما نعطيه آلهة يرسل الرحمن بالضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسل إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآيات لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملت أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآيات لهم الليل نسلهم منه النهار فإذا هم مسلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى جاء الأرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل السابق النهار وكل في فلك يسبحون. وخلقنا لهم من مثله ما يركبون فإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم أنفقوا من بين أيديهم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من
ربكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يهشمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في صور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنات اليوم في شعور فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم سلام قولا من رب رحيم وامن اعبدون هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسحناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في خلق أفلا يعقلون وما علمناه شعرا وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون تنصية وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي الرميم قل يوحيها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا
فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو خلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون وسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله العظيم لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من شر لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم لا إله إلا الله والله أكبر بسم الله الرحمن الرحيم ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم وما في السماوات والأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما ولا يعبدون وهو العلي الذي لله ما في السماوات وما في الأرض ويتبدون ما في أنفسكم أو تخفوه ويحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تأخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا
معلوماتك وبداية كلماتك كلها اللهم صل على أسر مخلوقاتك المدرج سيدنا محمد وعلى آله وصحبه وسلم عباد المنوبة قوم بين كلماتك كلنا ذكرك ربنا ذكرك الراجل ورضي الله تعالى عن أصحاب سيدنا رسول الله أجمعين وحسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير لا حول ولا قوة إلا بالله العلي العظيم استغفر الله العظيم استغفر الله اللهم استغفر الله اللهم استغفر الله استغفر الله العظيم لوالدي استغفر الله العظيم لوالدي استغفر الله لوالدي استغفر الله لوالدي استغفر الله العظيم لوالدي العظيم لوالدي استغفر الله العظيم لأستاذي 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 استغفر الله استغفر الله العظيم لأستاذي استغفر الله استغفر الله العظيم له استغفر الله العظيم له استغفر الله العظيم له استغفر الله له استغفر الله العظيم له استغفر الله له استغفر الله العظيم له استغفر الله أستغفر الله العظيم للمؤمنين والمؤمنات استغفر الله العظيم للمؤمنين والمؤمنات استغفر الله العظيم للمؤمنين والمؤمنات استغفر الله المؤمنين والمؤمنات استغفر الله العظيم للمؤمنين والمؤمنات استغفر الله العظيم للمسلمين والمسلمات للمسلمين والمسلمات استغفر الله العظيم للمسلمين والمسلمات استغفر الله أستغفر الله العظيم للمسلمين والمسلمات استغفر الله العظيم إنه كان غفارا استغفر الله العظيم استغفر الله العظيم إنه كان غفارا أفضل ذكر لا إله إلا الله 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 إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا لا إله إلا الله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله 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 إلا
إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله بتاع إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله لا إله إلا الله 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 لا إله لا إله إلا الله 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 لا إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله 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 إلا الله إلا الله لا إله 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 إلا الله لا إلا الله لا إله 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 إلا الله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله لا إله إلا الله محمد نبي الله لا إله إلا الله محمد صفي الله لا إله إلا الله محمد صلاة الله لا إله إلا الله محمد سلام الله اللهم صل على محمد اللهم صل عليه وسلم اللهم صل على محمد يا رب صل عليه وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله وبحمده سبحان الله يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحيم يا الله يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا الله ارحمنا والمسلمين اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى اله وصحبه وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى اله وصحبه وبارك وسلم اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى اله وصحبه وبارك وسلم اجمعين يا رب المصطفى بلغ مقاصدنا واغفر لبارئها ولسانها لمن سأل بيان الجود والكرم
sebelum kita baca doa untuk para santri, bacaan tahlil itu bukan merupakan tradisi kita, ya, tapi tahlil itu merupakan suatu perintah di mana di dalamnya itu ada dzikir. Ya ayyuhalladzina amanu dzkuru dzikran katsira. Ya orang-orang yang beriman, dzkuru dzikran katsira. Kita itu disuruh untuk berzikir kepada Allah katsira, sebanyak-banyaknya. La ilaha illallah, la ilaha illallah, la ilaha, la yazalu lisanuka rabban min dzikrillah. Kalau lidah kita itu selalu basah berzikir kepada Allah. Orang-orang yang selalu basah lidahnya selalu berzikir kepada Allah, berzikir kepada Allah, ini orang yang paling dekat dengan junjungan baginda Nabi Muhammad SAW. Orang yang kelak di yaumil kiamah akan berkumpul bersama junjungan baginda Nabi Muhammad SAW. Tetapi kalau zikirnya bersungguh-sungguh, teman kalau bahasanya, tapi kalau zikirnya nanti ngantuk, menganga. Masih jam berapa ini? Masih jam 8:30. Orang yang meninggal ayahanda kita bernama Jalaluddin bin Sama. Anda tahu? Digambarkan di alam kubur itu adalah tempat yang gelap gulita, gak ada lampu. Di dalamnya itu tempat yang penuh dengan hayat dan akrab. Ada kalajengking, ada ular yang siaga untuk menyantap daging-daging jenazah yang ada di dalam liang lahat. Ini nasib kita nanti menyusul sama dengan ayahanda yang sudah pulang dalam barzah. Yang bisa menyelamatkan kita siapa? Allah. Ismul libatul baridul wujudul mustahil bijal ilmah. Jadi giatkan untuk berpikir kepada Allah. Jangan untuk melongok. Gimana kita akan mendapatkan jaminan? Ingin kita pikir kita sampai kepada almarhum, doa kita ingin sampai kepada almarhum, pembacaan yasin sampai kepada almarhum, pembacaan tahlil, tasbih, tahmid sampai kepada almarhum, tapi kurang giat, kurang semangat. Kira-kira nyampe enggak? Kira-kira nyampe enggak? Naik sepeda motor kalau ogel-ogelan nabrak enggak kira-kira? Nabrak enggak kira-kira? Khusyuk itu konsentrasi, fokus. Berdikir fokus. La ilaha illallah, la ilaha illallah, fokus. Kalau kita sudah zikir, sudah mulai tahlil itu fokus, meminta, memunajat, memohon kepada Allah. Kalau kita zikir campur dengan bicara sama temennya, satu cerita game, yang satunya cerita game, gimana mau nyampe? Coba bayangkan Anda naik sudah motor ogel-ogelan, masuk ke tarik. Sama kalau kita itu berzikir, ibadat kita naik sepeda, harus fokus, harus konsentrasi, harus khusyuk supaya sampai. Ini jauh-jauh hari dari kota Batam loh, Batu Aji. Bapak Darwin bersama keluarga bawa makanan untuk kita. Satu orang ada yang ngantuk. Ini kebiasaan. Ada yang ngantuk, kebiasaan. Tegar, membiasakan diri susah, untuk melatih diri itu susah. Pelan-pelan, tahan. Kalau Anda sudah merasakan itu, insya Allah bukan hanya Bapak Jalaluddin yang butuh doa kita, nanti kita meninggal juga butuh doa orang-orang yang masih hidup. Butuh doa istri kita, butuh doa anak kita, butuh doanya tetangga kita. Kalau kita meninggal nanti sama dengan nasibnya ayahanda kita yang sekarang ini didoakan Bapak Jalaluddin. Kita meninggal sama dengan beliau, akan menyusul beliau. Kemudian orang-orang yang diminta oleh keluarga kita mendoakan kita ketika kita sudah masuk ke liang lahat, orang-orang yang diundang semuanya ngantuk. Ini dulu baca yasin.
masaknya itu mulai pagi, nah bungkusnya, masaknya, yang bapaknya wira-wiri sudah beli kresek, beli, hargai itu. Bukan makanan yang kita lihat, tapi perjuangan jerih payahnya untuk sekedar memberikan yang terbaik kepada almarhum almarhumah yang sudah pulang ke alam barzah. Ya. Tapi kalau sudah giliran dikirim sama orang tuanya, datang orang tuanya, nih contoh kecilnya, datang orang tuanya, yang ditanya oleh anak yang di pesantren apa? Ya, HP-nya mana ya? Ada tak? Dikasih HP, ibunya datang juga kali di pesantren, yang ditanyakan apa pertama? HP-nya dibawa mana? HP-nya dibawa apa? Dikasih ada. Dikasih jam 9 sampai duhur nggak ngantuk, rusuk kali lihat. Ada tak seperti itu? Tapi kalau sudah giliran Anda berzikir kepada Allah, baca tahmid, mendoakan almarhum, Anda ngantuk. Ada masalah apa di sini? Kalau Anda fokus khusyuk ketika baca, ketika melihat apa, tapi ketika berzikir Anda tidak khusyuk, ada apa? Pertanyakan keimanan kita. Tanyakan itu, bukan baju saja yang menjamin kita selamat. Kalaupun hati, bertanyakan hati kita itu ada apa sekarang. Udah live streaming, dilihat sesuatu di media, banyak orang melihat. Pertanyakan kalau kita lihat HP khusyuk gak ngantuk sama sekali, kumul. Ya, kita lihat HP ini satu orang dijemput sama orang tuanya, ada tak seperti itu? Dilihat sama orang, dikasih seorang tuanya, dilihat HP-nya. Dari jam 9 sampai jam 12 hampir duhur gak selesai. Kalau sudah tahim baru HP-nya kalau HP-nya selesai jam 12 tahim baru dikasihkan HP-nya. Iya Pak ya, kan gitu Pak. Ini ayah andanya Pak Darwin. Kalau bapak andanya datang tanya HP. Nanti satunya datang tanya HP. Tanya HP. Saya lihat nggak salah Anda tanya HP, nggak salah. Yang jadi salah sekarang perbandingannya kalau kita lihat HP, oh luar biasa gak ngantuk. Dari jam 9 sampai jam 12 nanti baterainya baru drop, baru dicas, bingung cari HP, cari cas-casan, cari baterai. Kebetulan di sini pakai genset. Tapi kalau sudah waktunya zikir dari jam 8 sampai jam 8:30 lah, setengah jam, 30 menit lah sudah teler. Nah sekarang pertanyaannya, tanyakan hati kita itu, kembali kepada hati. Sebenarnya bukan masalah mata ini, sebenarnya nggak akan ngantuk kalau hati kita tertata. Ya, hati yang jadi masalah. Fi qulubihim maradun fazadahumullahu marada. Fi qulubihim, di dalam hati mereka, qulub maradun, ada penyakit. Kalau penyakit sudah tersemayam dalam hati kita, ini pertanyaannya ini. Khawatirnya di dalam hati kita itu banyak penyakit-penyakit yang masuk sehingga dampaknya banyak. Suka marah, suka tidak terima dikasih uang sama orang tuanya 50.000 kurang, kok sedikit mah. Rasa tidak bersyukur, itu kan sifat yang ada di dalam hati kita. Ada sifat tercela, ada sifat terpuji. Sifat tercela diantaranya kita dikasih uang sama orang tuanya, dikasih uang 50.000 kurang, kemudian marah sama orang tuanya, kasihlah 100 masa 50.000, nggak tahu perjuangan orang tua. Kalau nggak dikasih tambahan, marah sama orang tuanya, nggak mau nyapa, nggak mau salaman sama orang tuanya. Ini sifat tercela. Itu juga bisa menjadi imbas atau dampak kepada kita, ketidakbaikan di dalam diri kita. Semangat. Kalau urusan-urusan itu harus semangat. Kita akan kembali sama dengan bapak kita, ayahanda kita, bapak dia lalu tegar, ya, supaya terima oleh Allah Subhanahu wa Ta'ala. Ya, kalau pejamkan mata bukan khusyuk, kalau anak-anak kan ngantuk. Dan atau kita doakan ayahanda kita Bapak Jalaluddin bin Sama, semoga dengan pembacaan Yasin yang dibaca oleh menantu ya, termasuk dia menantunya Bapak Darwin yang disaksikan oleh pihak keluarganya, dan dibaca dengan tahlil tasbih tahmid, dan akan ditutup dengan doa. Harapan kita semoga
نعمه ويكافئ مزيدا. يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك. اللهم لك الحمد شكرا ولك الملك الغلام وأنت ربنا حقا ونحن عبيدك رقا وأنت لم نزل لذلك أهلا. اللهم يا ميسر كل عسير ويا جابر كل كسر ويا صاحب كل فريق ويا مغني كل فقير ويا مقاوم يا كل دائم ويا ممن كل مخيف يسر علينا كل عسير فتيسير عسير عليك يسير يا من لا يحتاج إلى البيان والتفسير. حاجاتنا إليك سير يا الله، حاجاتنا إليك سير يا الله، حاجاتنا إليك سير وأنت عليم بها وخبير. اللهم اجعل وتقبل ثواب ما قرأناه من القرآن العظيم وما حللناه من قول لا إله إلا الله وما سبحناه من قول سبحان الله وبحمده وما صليناه على النبي صلى الله عليه وسلم في هذا المجلس المبارك هدية وسنة ورحمة نازلة وبركة شاملة. نقدم ذلك ونهديه إلى حضر سيدنا وحبيبنا وشفينا ومولانا محمد صلى الله عليه وسلم ثم إلى آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وآلهم وأصحابهم أجمعين وإلى جميع العلماء والأولياء والصالحين خصوصا إلى الشيخ القادر الجيلاني وإلى جميع الكبير من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات أينما كانوا من مشارق الأرض ومغاربها من ربنا خصوصا إلى المرحوم Bapak Jalaluddin Bisama وجميع مسلمين وفولهم. اللهم اجعل هذه القراءة سورة ياسين والتهليل والتسبيح والتحميد والدعاء إجابة له من النار وفداء له من النار وعتقا له من النار وشطرا له من النار وفداء له من النار ونجاة له من النار. اللهم اغفر لهم وارحمهم وعافهم واعف عنهم. اللهم لا تحرمنا أجرهم ولا تفتنا بعدهم واغفر لنا ولهم وللإخوة الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين إنك رؤوف رحيم. اللهم أنزل الرحمة والمغفرة إلى جميع أهل القبور من المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات أينما كانوا مشاركين الأرض ومغاربها وبرها خصوصا إلى رؤيا المرحوم بابا جلاluddin bin Salam في تلك القبة المباركة أن الله يولد درجاتهم في الجنة وينفعنا بأسرارهم وأنوارهم وعلومهم ونفختهم في الدين والدنيا والآخرة. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون. سلام على المرسلين والحمد لله رب